السلام علیکم۔ اڄ جیڑھا بڑا زور دا مقابلہ تھیندا پئے بانو شہزادی دا تے عمران دا۔ اڄ زور دا دہی بھلے گول گپے گھدی ٻیٹھے ہیں۔ نو گول گپے اوندے ہن، نو گول گپے میݙے ہن، لیکن ہن 10 10، وچوں والے جیڑھے ٻیٹھے ہن، ݙو ہک ہک انہیں چا گھدے۔ تے اڄ ساری ویڈیو دے نال نال رہسو، اڄ ݙیکھسو بھئی جتدا کون ہے، ایندے شرط لڳی پئی ہے ٻہوں وݙی۔ تے ول اے شرط اساں پوری کرݨی ہے۔ دوستو، ٻہوں زوردار مقابلہ عمران خان تے بانو شہزادی دا، ݙیکھو کون جتدے، جتݨ والے کوں انعام ݙتا ویسے ضرور۔ جی، بسم اللہ۔ ہاں بھیا۔ کھا ویسے، عمرو میکوں اعتبار ہے۔ او بانو ٹرے بچا، عمرو سارے جھلی ٻیٹھے۔ میں ویڈیو گھݨی لا۔ ݙو مٹھے چا، عمرو، ݙو مٹھے چا، کھٹ ویسی، ݙو مٹھے چا۔ چا، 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 عمرو۔ چا، چا، چا۔ ایݙے وی ݙیہدے ونڄو نا۔ چا، عمرو، چا، آخری چا۔ مقابلہ برابر، واہ۔ میچ برابر، لیکن بانو شہزادی تھوڑا جو ہے پوری ہو ڳئی۔ میں جیتی ہاں۔ کائنا، کائنا، میں جیتی ہاں، چیٹنگ کریندی پئی، میں جیتی نہیں، جیتے، میں جیتی ہاں۔ کائنا، میں جیتی ہاں۔ میں جیتی ہاں۔ اچھا، اچھا، ہک منٹ کھڑ ونڄو، کھڑ ونڄو۔ ہݨے پتہ لڳ ویندے۔ جی، ݙسو۔ بھائی جان، کون جیتے؟ فیصلہ اصل حساب نال برابر۔ چاچو، تساں سارے صاحب بزرگ بندے ہو۔ برابر آئے ٻیٹھن ݙوہاں۔ اچھا، پھر امپائر ݙسیندا وے برابر۔ ہݨ چا 20 ٻئے منگواؤ، فیصلہ تھی ویندے۔ مزید تساں کمیشن ݙساؤ۔ اصل حساب نال برابر ہے، توں موئی بھریندا ٻیٹھیں، کھلارے توں ہی، تیݙے انصاف وچ کیا ہے؟ برابر ہے، بالکل۔ ودھیک سارے ایندے جیکے بھی فیمس ہن، او سارے ݙسیسن۔ کمنٹس وچ سارے ݙسیسو، ۽ لائک کریسو، فالو کریسو۔ امید ہے تہاݙے وچ۔ السلام علیکم، کیا حال ہے؟ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ اساں ٻہوں خطرناک جاہ تے آئے کھڑے ہیں، ہیڈ بیراج دے اتے چڑھے کھڑے ہیں، پل تے۔ اڄ تہاکوں ایندا وزٹ کریسوں، پاݨی کیویں لنگھدا پئے، اساں سارا اے پھرسوں، تہاکوں سارا کجھ ݙکھیسوں۔ ساری ویڈیو دے نال نال رہوائے، ساری ویڈیو شروع کولوں اینڈ تک ضرور ݙکھائے تے سبسکرائب تے لائک ضرور کرائے۔ ݙیہدے پئے وے اساں جیڑھا نا اتوں ایویں تلے ایݙو سیڑھیاں ہن پیاں، اساں تلے لتھے ہیں سیڑھیاں کولوں۔ اے جیڑھا نا پل ہے پئی، پل کولوں اے پاݨی گزردا پئے، تہاکوں ݙکھیندی ہاں۔ اے بڑا تیزی نال پاݨی ویندا پئے اتوں۔ اے اتے جوان ودے پیا گھمݨ واسطے۔ شاید ڈیوٹی ہوسی، ایں وجہ کولوں اے ودے پیا۔ اے پاݨی بڑی تیزی نال ویندا پئے۔ اڳوں دا تہاکوں وزٹ کرویسوں۔ کل تہاکوں اوں پاسوں دا وزٹ ݙیہدے پئے وے۔ آ ڳیوسے، آ ڳیوسے۔ ٹینشن والی ڳالھ کائے نہیں، میرا پتر، میرا بچہ، میرا مٹھا۔ کشتی تے اساں ٻیٹھے ہیں، ویندے پئے ہیں واپسی۔ تے پچھے ڈرائیور صاحب چلیندا کھڑے، جھنڈا وی ݙے کھڑے پاکستان دا۔ زندہ باد ہے، زندہ باد۔ شور تاں تساں سݨدے ہی ٻیٹھو۔ شور تھیندا پئے۔ ایݙے پاݨی جھکا ہووے تاں ول۔ کائے نہیں، کائے نہیں پاݨی۔ اگر ٻݙ ڳیوم تے ایکوں پرنائے چا۔ کہیں کوں پرنائے چا؟ ایکوں فائزو کوں۔ چلو ٹھیک ہے، ایکوں اساں کائے نہ پرنیسوں۔ ایہو ایویں کنوارا ودا رہ ونڄے۔ ہاں۔ میں زندگی کولوں تنگ تھی ڳیاں، میں مرینی پیاں جمپ۔ کیوں، اے تیرے کیتے سبزی کیتی ہوتا؟ ہݨ تیری سبزی واسطے میں ایہو کراں۔ نہ، میں کو حکم رکھ۔ ایہ نہ من، میں میرا تیری جان۔ ہاں۔ وہ ݙو ویندا پئے مرݨ والا کہ میکوں نپی سہی۔ نپیساں کیوں؟ ہاں۔ تو میرے پچھے ݙیکھ، میری ڳالھ سݨ، قربانی ݙیندا پیا میرے۔ جی ہاں، جی ہاں۔ میرے پیار دی قربانی، میں مردی پئی ہاں کہ توں نہ مر، میں مر۔ میں مرداں۔ تے ول توں جو مر، میں جو مردی پئی ہاں، اے میکوں میرے پاروں اے ویندا پئے، ول میں کیوں پکڑاں ایکوں؟ ہاں، اے ݙیکھ رہا کہ میکوں والا نپی سہی۔ اوئے مرو پیر وچ کیتے۔ کیݙے ویندا پیا؟ دلدل ہے کیا؟ اے دلدل ہی۔ او، ایݙے ݙیکھ، ایݙے، ایݙے ݙیکھ۔ ہاں، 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 کجھ نہیں۔ ہاں بابا، ٹھنڈا پاݨی ہے، ٹھنڈا ہے پاݨی۔ اوکے کر ݙے۔ فیضو آ گھنٹہ لا ݙتے۔ اچھا، تساں چا پیو سہی پہلے، ہاں۔ ہاں، سئیں ݙیکھو، تساں پیسو، تہاݙا ہی ہاں ٹھرسے۔ آؤ سئیں، بوتل گھدی ٻیٹھے ہیں۔ او ویلے میں بوتل گھن آیا تاں نہیں پیتی۔ اے بوتل گھن آیا ہاویں۔ ݙوجھی بوتل میں گھن آیا۔ چپس ہے، پاپڑ گھن کے والا۔ تے میکوں کیا پتہ، ہݨ دکان والے آکھے چپس ہے۔ تیکوں چپس دا پتہ نہیں لڳدا۔ کائے نہ، کائے نہ۔ ماما، آؤ ادھر۔ آہستے کھا، آہستے کھا۔ ہیں ڳالھوں تاں اساں تیکوں نہیں گھن ݙیندے سے۔ ٹھیک ہے نا، ٹھیک ہے نا۔ کتنے بکھے بندے ہو، تساں چوری چوری کھاندے ٻیٹھو۔ او تاں اساں آکھیندے ہاں۔ ہیں ڳالھوں اساں تساں کوں کوئی چیز کھاوݨ دی نہیں گھن ݙیندے سے، تساݙا کھاوݨ the style ہے جیڑھا کوئی بھینس کوں بندر تے ٻدھ چھوڑے نے۔ ہائے۔ تے کھاوݨ پیوݨ نال صحت بݨدی ہے۔ تے بندہ تمیز نال کھاوے، ایویں کھویندے۔ نورا۔ اڄاں ہک نڳلیا کونی، ݙوجھا وات اچ ویندا پئی، اڄاں کتر والی مشین لڳی پئی ہووے اتھاں۔ اپݨے پیسے لڳی ٻیٹھے ہیں، تہاݙے نا۔ پاکستان اچ ہے۔ کائے نہ سئیں، تھوڑی اپݨے ہی ہونے وے۔ آ، بوجھ والا۔ لائک تے سبسکرائب ضرور کرائے ساݙے چینل کوں۔ آکھو، توں آکھ، لائک تے سبسکرائب ساݙے چینل کوں۔ لائک تے سبسکرائب۔ لائک تے سبسکرائب کرائے، توں 10 روپیاں دا کردا۔ اچھا، تساں دا آکھا۔ کائے نہ سئیں، کائے نہ، ساکوں 10 روپیاں دا۔ کیوں نہیں آوے؟ تساں ساکوں سکھاؤ نا۔ سکھاؤ۔ میں اپݨی رن نہیں سکھی تے تساں سکھدے پئے وے۔ ہاں۔ اوکے کر ݙے۔ اوکے کر ݙے۔ اے والی نہر۔ او ٻئے پاسے ڄلوں، کتنا بھلا خوبصورت لڳے ہا۔ ہاں، اوں پاسے ڄلدے ہیں۔ اوں پاسے اڳتے تاں کائنی ویݨا اساں۔ صرف ہک او ہک جیڑھے گیٹ لڳدے پئن نا، اوندے اتے ویسوں، ضرور ݙکھیسوں تہاکوں۔ گیٹ لڳدے پئن کمپیوٹری، اتھاں نال ونڄ کے اساں کل تہاکوں دور کولوں ݙکھایا سے، اڄ اساں تقریباً نال ونڄ کے تہاکوں ضرور ݙکھیسوں۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو تے ساݙی ویڈیو کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ جلدی جلدی کر گھنو۔ اساں تساݙے کیتے کتنے خرچے کیتے سے، پنجاب کنے اساں سندھ آ ڳیوں۔ صرف تساݙے کیتے تے تساں ساݙی ویڈیو کوں ݙیکھو، ماحول کوں ݙیکھو۔ اے ہے ساݙی سندھ۔ اے مہمان ساݙے آئن پنجاب کولوں۔ نہیں، نہیں، اے ڳالھ ہے، اے بڑی چنڳی ڳالھ ہے۔ اے اتھوں دے جیڑھے لوک ہن، ٻہوں، ٻہوں زیادہ چنڳے لوک ہن۔ عورت دی عزت ٻہوں زیادہ کریندن۔ اساں پنجاب دا وی ایہو کیتی کھڑے ہیں، پنجاب دے رہوݨ والے ہیسے، لیکن جیڑھا سندھ دا ماحول ہے، عورت دی عزت تے قدر کریندن، او ہک ہٹ کے۔ تے مہمان نوازی اتنا زیادہ ہے تے جیندی کوئی حد کائنی۔ مہمان نواز ٻہوں ہن۔ اساں حالانکہ میں ہݨ تقریباً 2 سال بعد آئی کھڑی ہاں اتھاں۔ 2 سال دے بعد میں آئی ہاں اتھاں، انہیں میری خوب خاطرداری کیتی ہے۔ پہلے تاں رڄ کے بےعزتی کیتی نے، رڄ کے، جیندی کوئی حد کائنی ہوندی۔ تے او کیوں کیتی نے؟ میں یوٹیوب دا ایہو لوائے تاں چینل بݨائے یوٹیوب دا، ایں وجہ کولوں او ٻہوں زیادہ ناراض ہن۔ تے لیکن کوشش ٻہوں کیتی سے انہاں کوں مناوݨ دی۔ تے ٻہوں زیادہ، یعنی کہ ہک ݙو ݙینہوار تاں ٻہوں سارا زیادہ غصہ کریندے رہ ڳئن، لیکن اوندے بعد وری سکون تھی ڳیا، چپ تھی ڳئے۔ ماشاءاللہ، الحمدللہ، ہݨ مہربانی، اللہ دا کرم تھئے، انہیں دے دلاں تے اللہ رحم کیتے۔ لیکن اتھاں دے لوگ ٻہوں سخت ہن۔ اگر میں اتھاں ویڈیو وی بݨیندی ودی ہاں تے لوگ میکوں اکھیں پٹ پٹ کے ݙیہدا کھڑے جو ہک عورت ہے، او ویڈیو بݨیندی ودی ہے اتھاں۔ اتھاں اے ماحول کائنی، اتھاں بالکل سادے لوگ ہن تے پردے دی ٻہوں زیادہ پابندی ہے اتھاں۔ اے چپس ہن، پاپڑ ہن۔ جی ہاں، جی ہاں۔ پاپڑ ہن، چپس ہن۔ اے نی چپس ہن۔ چپ کر کر۔ چپ کر کر۔ نور، اوئے، آرام کر۔ ݙے گھن، ایہا بوتل ہوندی ہے، ایہا جئی ݙے۔ ہاں، اساں پہلی واری ݙیہدے پئے بوتل۔ ہاں، اتھاں کیویں پاݨی کوں بوتل بݨائی کھڑے ہوئے۔ اے چٹی آ، اے چٹی ایویں ہوندی ہے، چٹا پاݨی ہوندے۔ تساں پاݨی، ایہو پاݨی دے ݙا دے وے۔ کائنا، کائنا سائیں۔ اے میݙا اپݨا رزق لڳا پئے۔ تہاݙے؟ کیدا تیݙا رزق لڳا پئے؟ میݙا اپݨے۔ کیدا تیݙا رزق لڳا پئے تھئی؟ ہیں؟ میݙا اپݨا رزق، تہاݙا نہیں۔ تساں ایݙے چنڳے کائنی۔ کیڑھا یار؟ میں اے جیڑھا میݙے نال ودے، ایویں آکھ، اے میݙا بیٹے دی کار ہے بالکل۔ اساں لڑدے وی ہیں، جھگڑدے وی ہیں۔ میں جیݙی مہار دی اتھائیں آئی ہاں، تے اے جیڑھا میݙے نال نال ودے وزٹ کرواوݨ واسطے، جتھاں اساں وینے ہیں، کٹھے وینے ہیں۔ اے میݙا بیٹے دی کار ہے، ایندے میں کئی کئی ویلے کن ہی پکڑ گھندی ہاں۔ لیکن کئی ویلے میں ایندے نال کن پکڑیندی ہے، میں ایندے نال لڑ ہی پونداں۔ لڑدا کیوں ہے؟ کن وݙے تھی ونڄن وت۔ چھوٹے ہن نا، میں وݙے کر ݙیندی ہاں۔ وݙے کرݨ دے فائدے؟ ہاں نا، وݙے ہن نا چھوٹے، ولا چھوٹے کن ہن نا، ذری چھکینی ہاں تاں وݙے تھی ویندن۔ کہنا کہنا اے گوشت ہے، وݙے تھی ونڄن، ولا کٹواوݨ کیتے عذاب بݨ ویسے۔ نہ، نہ، اتھاں قصائی دھرے ہن تہاݙے پاسے۔ قصائی دھرے ہن نا، او قصائی دی کٹ۔ اچھا، توں میکوں اے ݙسا، اے جالا ٹیس دا، اتھاں بندے کائنی آندے ویندے؟ اے ݙٹھے وے ویورو، اے میں فون چا کے ودی ہاں، ایݙے ݙیکھو، اے ڄالے ہن پئے۔ اے میݙے منہ کوں لپٹدے ویندن، ہتھیں کوں، اے سارے کپڑیاں تے۔ اتھاں شاید کوئی کائنی آندا ویندا، گھٹ آندے ویندن اتھاں بندے۔ اے پہلے شخص اساں ہیں جو اتھاں گھمݨ آئے ودے ہیں۔ لیکن اتھاں اجازت کائنی، ایں پل تے کہیں کوں نی چڑھݨ ݙیندے، لیکن تہاݙے قریبی رشتہ دار ہن جنہیں دی اتھاں نوکری ہے، سرکاری نوکری ہے، اوں وجہ کولو، انہیں دی وجہ کولو ساکوں اتھاں اتے چڑھݨ ݙتے نے، نہ تاں نی چڑھݨ ݙیندے۔ تے اتھاں مہمان نوازی اتنا زیادہ ہے کہ میں بیان نی کر سڳدی۔ اساں جیݙی مہار دے آئے سے تے ساݙی خوب خاطرداری کیتی نے، عزت ٻہوں کیتی نے، جیندی کوئی حد کائنی۔ تے اساں اگر کھانے واسطے ہتھ وی دھونے ہیں تاں او وی ساݙے ہتھ اوہے دھویندن۔ اساں نی دھو سڳدے تے نہ اساں ونڄ سڳدے ہیں۔ ساکوں ونڄݨ دا ہک ٹائم ہی نی ملدا۔ ٹائم کیا، او ساکوں ونڄݨ تک نی ݙیندے۔ اتھائیں کھٹڑے تے ٻلہا کے، اتھائیں میݙے ٻالیں دیاں۔ توں اتھاں کرسی تے ٻہہ، کھٹڑے تے نہ ٻہہ۔ ٻہہ، ٻہہ تھی کرسی تے بس۔ اے ڄالا اتنا ہے، منہ کوں لپٹا ویندے، ایݙے ݙیکھ۔ اتھاں کہیں کوں کوئی آوݨ نی ݙیندا، پابندی ہے نا، اتھاں برات دی تصویر کڈھݨ وی منع ہے۔ ٻہوں زیادہ ڄالے ہن پئے، ایݙے ݙیہدے پئے ہوسو تساں، ایݙے کہ تہاکوں نظر آندن یا نی آندے۔ اے ہݨ منہ کوں چمبڑدے ویندن تے ہتھاں کوں چمبڑدے ویندن۔ تے او تہاکوں آہدی پئی ہامی، ہک ڳالھ کریندی پئی ہامی کہ ساݙی خوب خاطرداری کیتی نے، ٻہوں عزت کیتی نے۔ اساں جیݙی مہار دے آئے سے، اساں ہتھ دھووݨ تک نلکے تے کائنی سے ڳئے۔ تے ساݙے ہتھ اتھائیں دھوائے نے۔ اتنی خاطرداری کیتی نے۔ اتنا ہک جیڑھا نا ایں سندھ دا ماحول اچھا ہے، عزت ٻہوں زیادہ کریندن، ٻہوں پروٹوکول ݙیندن بندے کوں۔ ٻہوں خوبصورت پل ہے بھئی، ماشاءاللہ۔ تے اڳے اتھاں سبزی رلیندے ہن، ہݨ سبزی کیوں نہیں رلیندے؟ اے مچھلی گھر ہے؟ اے مچھلی گھر ہے؟ اے ویورو، اے جیڑھا نا، اے مچھلی گھر ہے پیا۔ ٻہوں زبردست پاݨی ویندا پیا، سپیڈ نال ویندا پیا۔ اے پاݨی شاید روکی وی کھڑن۔ السلام علیکم۔ ہݨ ٹائم تھیندا پیا 9:30 دا، اساں کھانا شانا کھادی ٻیٹھے ہیں۔ کھانا تہاکوں ݙکھا نہیں سے سنڳے۔ کھانا تہاکوں ݙکھا نہیں سے سنڳے، گلا وی خراب تھیا ٻیٹھے۔ تے کھانا شانا کھادے سے، اساں آئے ٻیٹھے سے دعوت تے۔ تے ہݨ جیڑھا نا سوپ پیندے ٻیٹھے ہیں، لیکن ڈھڈ فل ہے، لیکن وت وی اساں انہاں دا خلوص نہیں سے ٹھکرا سڳدے، مونگ پھلیاں وغیرہ وی پین تھیاں۔ تے اے وی ضرور انہاں دا آکھݨ من کے انہاں دا ضرور کھاسوں انہاں کوں انشاءاللہ۔ ٻہوں گھمیا ہے، ٻہوں پھریا ہے، لیکن ہݨ ذرا نا ڈھڈ سارا پھٹدے۔ بوتلاں پی پی کے ہݨ وقتی نکلوں گھر، نہ تاں ٻئے تیار کھڑن پچھوں۔ کجھ بچائی ویندے ہیں بوتل۔ بوتل وی بچائی ویندے ہیں، انہیں بوتل وی ساکوں ولا دوبارہ ہتھ اچ پکڑا ݙتی ہے کہ اے ذرا نا ٻالیں کوں ونڄ کے ݙے ݙیوائے، تساں نہ تاں نیوے پیندے، تے نہ تہاݙے کولوں پیویندی ہے۔ اساں بوتل ہی نال چائی ویندے ہیں، لیکن ٻئے وی ساݙے رشتہ دار ایݙو پچھوں کھڑن تاں او وی سݙیندے کھڑن بوتل واسطے، لیکن بس اے ساݙے کولوں ہݨ نہیں پیویندی بوتل۔ ہݨ اساں ویندے پئے، ہݨ ساݙا ساہ وی چڑھدا پئے، ٻہوں زیادہ گھمے آئے پھرے آئے، تہاکوں ٻہوں سارا وزٹ کروائے سے۔ تے اللہ خیر کرے۔ تے ایں وقت واسطے ساکوں اجازت، اللہ حافظ۔